وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين۔ و گوشتش کہ یہودی ببیت یا عیسائی، گڑا شما پہ راہا بے۔ بگوش کہ چو نہ انت، بلکیں ما زرتگ ابراہیم علیہ السلام ءِ مذہب یک نیمگی و آ نہ بتگ چہ مشرکاں۔ بزاں ہدایت یہودیت و نصرانیت ءِ گچین کنگ ءِ تہا نہ انت، بلکیں ابراہیم علیہ السلام ءِ توحیدی مذہب ءِ گچین کنگ ءِ تہا انت۔ قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون۔ بگوشت کہ ما ایمان آورتگ اللہ ءِ سرا و ہرچی کہ نازل کنگ بتگ مئے نیمگا و ہرچی کہ نازل کنگ بتگ ابراہیم ءِ نیمگا و اسماعیل ءِ نیمگا و اسحاق ءِ نیمگا و یعقوب ءِ نیمگا و آئی ءِ اولاد ءِ نیمگا و ہرچی کہ دیگ بتگ موسی و عیسی علیہم السلام و ہرچی کہ ایدگہ نبیاں دیگ بتگ چہ آیانی پروردگار ءِ نیمگا، ما فرق نہ کنیں ہچ کسی میان ءَ آیانی و ما ایوکا ہمائی ءِ فرمانبرداریں۔ فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم۔ نی اگاں آ ایمان بیارنت ہما پیما کہ شما آئی سرا ایمان آورتگ، گڑا آ پہ راہاں۔ و اگاں دیم اش تاب داتاں، گڑا ہما انت ضد سرا، نی بس انت چہ تئی نیمگا آیاں اللہ۔ ہما انت جوانیں اشکنوک و زانوک۔ چہ اے آیت ءَ زانگ بیت کہ ایمان آرگ ءِ معیار و میزان صحابہ کرام انت رضوان اللہ علیہم اجمعین۔ ہرچ وڑیں ایمان کار نہ داں، بلکہ ضروری انت کہ ایمان چو صحابیانی ایمان ءَ بہ بی۔ نی آ مردم کہ صحابیانی جندا نہ مننت، بید لہتینا و آیاں مرتد گوشاں، اے چون مسلمان بیت کننت؟ بزاں اے محمد صلی اللہ علیہ وسلم، نی اگاں یکے تئی خلاف ءَ بکاں، گڑا چہ اشی ءَ گمیگ مہ بی، اشاں اللہ وت بس ایں۔ صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون۔ ما زرتگ اللہ ءِ رنگ، کئی رنگ وشتریں چہ اللہ ءِ رنگا، و ما ایوکا ہمائی ءِ بندگی کنوکیں۔ چہ صبغة اللہ، اللہ ءِ رنگا دین اسلام مرادیں کہ فطرتاً انسان ہمائی ءِ سرا پیداک بی۔ اشی ءَ رنگ پمشا گوشگ بیت کہ چہ اشی ءِ زیرگا پیسرگیں ہرچی کہ کفر و شرک و زنگ و رنگ ہستاں، دراہ گار و ہلاس باں و مردم پہکا پاک و صاف بی و آئی عادت و اخلاق جوان بنت و آ پہکا ایمان ءِ رنگا بی۔ تفسیر قاسمی۔ بزاں چہ اسلام ءَ جوانتریں دین نیست و آ ہمش انت کہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ مردم ہمائی نیمگا دعوت داتگاں و آ ہمش انت کہ ایوکا اللہ ءِ عبادت کنگ بہ بی و ہچ کسی گوں آئی ءَ شریدار جوڑ کنگ مہ بی۔ و محمد عربی القرشی المکی الہاشمی اللہ ءِ آخری پیغمبر و رسول انت صلی اللہ علیہ وسلم۔ آئی سرا ایمان آرگ بہ بی و اللہ و آئی رسول ءِ حکمانی سرا عمل کنگ بہ بی۔ قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون۔ بگوش کہ آیا شما گوں ما جیڑہ کنیت اللہ ءِ بابتا، حالانکہ ہما انت مئے گوں شمئے درستانی پرورتگار، پہ ما انت مئے عمل و پہ شما انت شمئے عمل، و ما ایوکا ہمائی ءِ پلگاریں بندہ ایں۔ بزاں اللہ ءِ وحدانیت، بزاں ایوکی و یکتائی جیڑہ کنگی چیزے نہ کہ مردم آئی بابتا بحث و جیڑہ بکن، بلکہ اللہ ءِ وحدانیت بزاں ایوکی و یکتائی چو روچا روژنا ایں۔ انسان ءِ سلامتیں فطرت وت آئی ءِ دلیل انت۔ أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون۔ یا شما گوشت کہ ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب و آئی اولاد دراہ یہودی بیتگاں یا عیسائی؟ بگوش کہ آیا شما شتر زانت یا اللہ؟ و کئے انت ظالم تر چہ ہمئیا کہ چیر دات ہما گواہی کہ آئی گورا ہستت چہ اللہ، و اللہ بے خبر نہ انت چہ ہما کاراں کہ شما اش کنے۔ بزاں اللہ و ہمشیا گوشیت کہ انبیاء علیہم الصلاۃ والسلام دراہ اسلام و توحید مذہب سرا بیتگاں۔ نی بگوشت کہ باریں شمئے علم و زانت گیشتریں اللہ ء؟ بزاں شما ہوں شر زانت کہ اللہ ء علم گیشتریں و اے علم ء دراہیں چیز پتاتگاں، پمیشا شمئے ہبر پہکیں بے حقیقتیں و بے دلیلیں ہبراں۔ بزاں چہ یہود و نصارا ناانصاف تریں مردم نیست، پرچا کہ اشانی آسمانی کتاب وت ایشی گواہیں کہ محمد عربی اللہ ء رسول و پیغمبر انت صلی اللہ علیہ وسلم، و آئی آیگ ء نشانی و بشارت اشانی تہا ہستاں، پدا ہوں اشش چیر دیاں و بیان نکناں۔ تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون۔ یک جماعتے کہ گوستگ و شتگ، پہ آیاں ہست ہرچی کہ آیاں کتا، پہ شما ہست ہرچی کہ شما کتگ، و شما جست کنگ نہ بیت ہما کارانی بابتا کہ آیاں کتگاں۔